سلام كمي تصنحو تختاتلتن فتوتن رارا ميديا واناون موياون ميزاناون تحسوتات سلات حيزنا قريبنا لنا شانالنا لايك شير سابسكرايب مقبار السدرارا ريحونون ابتوم نلوم على حزنا يوم واناوي حابريتاتات كنسقر شامناي هتوت قبعيت أمتها مرار حاب على الحضارة بوردة أمتن من العبلات بيت مخرة أمتها بسترخبلو لو معصر شدشات رغلتش نعصر شمونتانا بكتما مغلا يسالت ألو أبتو قبعين عكاب على الحضارة بوردة أمت دكتور أبراهام تخستم حاويسو كالو تلعلو تحلف تسترخبون تخونوت أبت عباسان رايت كوميتي ونا أربي ركب العلي كاب كالتك سغب سلس إيد عبلات على الحضارة بوردة أمت دما بشمونتا رغلتش نعصر شمونتان عم تبرتا بزكايد وأخيبا شامناي هتوت قبعي بيت مخرة أمت نخكايد موسانو سيبون بلوم علاتا بكتما مقلا داراش حاول تسامعتات قبايو مكياد جميرو زلوم أتنغلتا معلت زستالت أتوت قبايا السنة داي كوميتي يتسابت مقراب مرات آزقور لو مرار حمتك عن مراي يتسابت فتات مان تلمن ماخل انفستمنتن مقبار سناي تمت ممحياش ما مسرت تحف قالو صحباتات كرأون تتبيت تاقيرو زلوم إثيوبيان جبوتن دوب سجر قبنات بحبارنا مكل خال الزخل والتادراوي اسم محنة فراري من إثيوبيان جبوتن دوب سجر قبنات بحبارنا مكل خال الزخل والتادراوي اسم محنة تفراري من زلوا بمخانن اسم محنتهم بوجن إثيوبيا وانا أزاز سمينا مبرا لتنال جنرال آسفا تشوكولم بوجن جبوت دما أزاز جنبار سمينا معراب كونريل علي الشهمي فريم موالو لتنال جنرال آسفا تشوكول لابت وانا بز اسمه مدرا وتادراو زمدنا إثيوبيان جبوتن كبابيتات دوب كاب دوب سجر قبنات عطوات بحبار أب مكل خال نويحن تاريخهم بايتازل ومخانو رديوم كرم حد عمتا بدوب كلتين هقرات رحيبهم وتادراو دحساسم كم زكايرو بمحبار أبتقوان استجمرا مع قف متحقاز كم ستأناخرا نزح زلو تادراو اسم معنات بركفاتيو تسويوان أزازب قتال حدش اسم معنات بموساخن بمقمقامن أرلي وتادراو متحقاز ناتت أناخرا يغتل كم زلو دمان حبر يركبوا أبك أربع أوانات ناب إرترازات وتمرا ماركي لعلم الخوز زمدناتات بوليتيكا زغنا مخرة كوينات انت تولعوم زي تدالوت إرتراخ تسأيا قبل تتحفو متنعتا وتحف نقوج الهقدفة وطعمون بارو مقلاص ما يذكر مخرة كيلان تنتان بوليتيكا مخانو زنقر الويليام نزز قالت أنا بإرتراز قبرو ببصح زازيمو مستمل صدمة نهقدف زغوطعت عزبتتات عميت وزنبران تخون بتحت كل مداوم الكزلا إرترات وخوينات انت تولعقن دلوت زي مهلا سعيبون جل هقدف بخبير قطعي مهلاو كابت جل استوهابة قبر ملس زارد يوم دكتور ويليام غورلاين ناي إرترا عودتها ملكيتو زسفرو حفشاو تحف هابقرنا أفريكانت ألالي نزلهم دابنا خينات زاد هبان تخون هلو كوناتات إرتران حدش كونات بتحقر كسعبوز غلط ألوا ملكيتو زقربو دحساس هاو تحستو دمام إرترا كونات الممكات زخ الدلونات كم زي بلاب مقلاص نتابلع لمنقس إثيوبيا نعاوم لعلنا نموساد كهال خزت أنحا جل هقدف كبير كنت عفت إرلو كم زلو إذن الجار أبا مودا تواريخ إسرائيل حموشتن ناب إرترا زبتصح ويليام غورلاي أب صحفو أبكي بحر جيوبوليتيكا ورسني عرقالو بموبايل ودب عسب يقبع إنه يتبل زلام إثيوبيا نتادق أغربيتها إرترا تفرار حمل لوازت قسب مخان كم تعزبتي نبرتا اسمرام بزعبات زنت لا زلو حدقا أخولا فلطو يبلو من أرقاقت أي موبايلو هزب كتما اسمرار إيتور مهابون الناطنت كم زي بلو يتغيسوم أب قرناتات نابق أربعان زبتصح واسمرا كاب هزب ترخبو قبر ملسي لن ميديا بتتحتفت قطار منقصاته ويو بزعبات الزكاير زلو معبالة زفلطو أزمارينو تاتون وحدات يوم زبلا أسترالياوي ويليام إرتراويان ولاكوا مقلولات نتقبلت قاشان انتخونوا بتحت أزي جوقوان محدراو الكاملة خزها سافورق يوم بموبايل دمام تنهق دف زقوطعت نتانم بزعبا بوليتيكا خزارو بزدفرو وحدات يوم دحر موبايل هزب إرترا بزبلنا يجوقونا هيوتي نبرالو خبليو قليصوهم والكاملة خزها حركابتهم أبا أفريقيا ديمقراسيا ونقود أباون لبت خمتو تباهلهم بأمريكا محدار بيل كلينتون سنعدو مرحت من بارو ستقسيوم دوباو كينات إثيو إرترا بشحن شعات ميتيس عن شمونتان دحرمو العز زبدهو مرحتن تقامتن كمون غازيطنياتات بمسارنا بفتو ملكي كم زمرحن إرترا بحسو ملكا محدرا بمهلا بمتقاس دمان مثل جوجل هقدفا العز ركاب زا كونفرزيشن أبستبهلم مع خانات دما إساسا فرق حزب مؤخل زقبرا بوليتيكا بإرترا كتكل عل تسفا من بارو بمتقاس
ንጉጅለ ህግደፍ ዝመርሕ ዘሎም ኢሳያስ አፈወርቂ ንግዱድ ሃገራዊ ወታደራዊ ግልጋሎት ከም ማእከል ስርዓት ምቁፅጻር ብምትካል ድማ ገደብ አልቦ ሃገራዊ ግልጋሎት ምንጭ ፍልሰት ስደት ኤርትራውያን ክኸውን ምግባሩ በጻሕ ንጹር ስለ ዝህብ መልካዊ ስርዓት ኣብቲ ሃገር ምህላው ብምጥቃስ እዩ ገሊጽዎ ምስ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ውጥረት ግምት ብምትሳው ድማ ወታደራዊ ድልውነት ሃገራዊ ሓድነት ኣድላይ ብምዃኑ ካብ ቃላት ሓደ ኤርትራዊ ዜጋ ረጋጊጸ እየ ዝበለት ተንታኒ ዋላ እኳ ጥምረት ህዝቢ ኤርትራ በቃላቱ እንተመስከረ ኤርትራ ግን በዚ ዘለቶ ብርኪ ውድቀት ሓድሽ ኩናት ክትጻወር ከም ዘይትኽእል ብምእማት ንጉጅለ ህግደፍ ግዱድ ገብረ መልሲ ክህብ ተገዲዱ ዘሎ እቲ ኩናት እንደገና ተወሊዕ ግን ውጽኢቱ እንታይ ከም ዝኸውን ንጹር እዩ ዝበለ ዶክተር ዊልያም ይኹን በር ኤርትራ ገብረ መልሲ ንምሃብ ዝግባእ ስለ ዘይቀረበት ህዝቢ ደጊሙ ክሳቕ እዩ ብሞባይል ህዝቢ ኤርትራ ዋሪዱ ኣብ ዕውር ፈኸራ ዝርከብ ህግደፍ ከይደንጎይ ዘለፋ ዝሓወሶ ገብረ መልሲ ምሃቡ ቃላት ተንታኒ ፖለቲካ ብዙሕ ሓቅታት ሃጊዱ ምህላው ድማ ክንርዳእ ክኢልና ኢና ዝብሉውን ውሕዳት ኣይኮኑን መንግስት ፌደራል ሽርሒ አልማሉ ተጋሩ ከይንዓቢ ፖለቲከኛታት ተጋሩ ኣብ ቅድሚታ ሰሊፉ ምንቅስቃስ ይገብራሎ ዝብል ክስ ዘቕረበ ገብረ ጻድቕ ኣብ ህልው ፖለቲካ ትግራይ ኣድሂቡ ብርክት ዝበሉ ዛዕባታት ኣልዒሉ ትግራይ ካብ ፌደራል መንግስቲ እጃም ከይህልዋ ዝግበር ዘሎ ሽርሒ ይዛይዳሎ ዝበለ ገብረ ጻድቕ ህልውና ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ኣብ እንገብሮ ምንቅስቃስ መሰናኽላት ዝኾኑ ሓይልታት ኣለው ክብል ድማ ብፍላይ ካብ ትግራይ ወፂኦም ዝገብርዎ ዘለዉ ፖለቲከኛ ተጋሩ ምንቅስቃሳት ድማ ኾኒኑ ክሳብ ሕዚ ትዕግስቲ ንገብር ኣለና ኣብ ትግራይ ሰላም ክሰፍን እንቀሳቀስ ኣለና ኮይን ግን መወዳእታ ዘይብሉ ትዕግስታ ይህሉን ብሞባይል ትዕግስትና መወዳእታ ክንገብረሉ ኣለና ክብል እዩ ተሰሚዑ ዘሎ በተዛማድ ዜና ድማ ዘስተ ሓይልታት ትግራይ መበል 14 ጉባኤ ንዘካየደ ጉጅለ ህወሓት ኣፍልጦ በሃቦም ኣፍልጦ ካብ መሃብ ብምንጻር ጉጅለ ህወሓት ኣፍልጦ ከም ዝህቡ ካብ ምንጻር ብተወሳኺ ብመሰረቱ ውሳነ ነተብ ዝሓለፈ ሓሰስ ተኻይደ ጉባኤ ምምዕራይ መሪሕነት ግዜያዊ ምሕዳር ክግበር ብምጽውዖም ብፍልልይ ራእያታት ብዙሓት ጀነራላት ነታ ኣኼባ ረጊጾም ውጾም ይዝከር እዩ ኣብ መንጎ ጀነራላት ቀፂሉ ዘሎ ምውጣጥ እውን ሓረገ ዝኸይድ ዘሎ እንትኸውን እቶም ውግንንኦም ምስ ክንፊ ህወሓት ምዃኖም ዘነጸሩ ኣዘዝቲ ሓይልታት ትግራይ ሓሳቦም ዘንጸባርቑ ዘለዉ ፍኸም እናበለ ዝቐጽለ ምንቅስቓስ እውን ተወጢሩ ቀፂሉ ብፍላይ ኣብዚ ሕዚ ሰዓት ሓዲኡ ከዳዓይ ሓዲኡ ተኸዳዓይ እናተባህለ ክጽረፍ ዝረአ ዘሎ ካብቲ ቦርድ መረጻ ኢትዮጵያ ኣፍልጦ ዘይተዋሃበ ጉባኤ ህወሓት ምክትል ኣቦ መንበር ፕሬዚደንት ግዜያዊ ምሕዳር ነበር ኣይተ ጌታቸው ረዳ ዝርከብዎ ልዕሊ 17 ኣባላት ማእኸላይ ኮሚቴ ካብቲ ጉባኤ ንርእሶም ምግላሎም ዝዝከር እዩ ካቢነ ግዜያዊ ምሕዳር ትግራይ ድማ ኩሉ መሓውር ፀጥታ ናብ ሓደ ማእኸል ክጥርነፍ በቶም ኣዘዝቲ ሰራዊት ዝሓለፈ ውሳነ ዘይሕገ መንግስታዊ ፀገም ትግራይ ዘጋድድ እዩ ብምባል ተቐባልነት ክህልዎ ይገልጹ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ኣኼባ ዝቐነዩ መራርሓ ሓይልታት ትግራይ ኣብ ዘውፅዎ በዓል 13 ነጥቢ መግለጺ ኩሎም ሓይልታት ፀጥታ ኣብ ትሕቲ ካቢነ ሴክሬታርያት ሰላም ፀጥታን ከኣቱ ዝኣዘዙ እንትኾኑ ካብ ዝወፃ ዝኾነ ዓይነት ዝተወደበ ዕጥቁን ፍቓድን ዘይብሉ ዕጥቂ ከምኡ እውን ነዚ መፈጸሚ ዝኾኑ ወታደራዊ መሰልጠኒ ማእኸላት ምኽፋት ክልኩል ብምዃኑ ነዚ ጥሒሱ ንዝርከብ ዝኾነ ይኹን ኣካል ሕጊ ናይ ምኽባር ተግባር ክፍጽም ኣረጋጊጸ ምባል መጠንቀቕቲ ተሕሊፉ እቶም ኣዘዝቲ ዝሓለፉ ውሳነታት መሰረታዊ ስሕተታት ዘለዎም እዮም ዝበለት መግለጺ ካቢነ ግዜያዊ ምሕዳር ትግራይ ነዞም ውሳነታት ተፈጻምነት ከይህልዎ ኣፍሊጡ ዘሎ ካቢነ ግዜያዊ ምሕዳር ትግራይ ህዝቢ በብኸባቢኡ ንዘለዎ ምንቅስቃሳት ብጥቡቅ ክከታተል ሰላም ንክሕሉ ንውዕለ ፕሪቶሪያ ጥሒሱ መሊኡ ናብ ኩናት ከኣቱ ዘኽእል ዝኾነ ዓይነት ምንቅስቃስ ብትሪኽ ክቃወም ይግባእ ምባሉ ዝርሳዕ ኣይኮነን ንመንግስቲ ፌደራል ኣብ ዘሕልፍዎ መልእኽቲ ድማ ብፍላይ ንመንግስቲ ፌደራል ኣብ ዘሕልፍዎ መልእኽቲ ድማ ዘስቲ ሰራዊት ዝቐረበ መግለጺ ናይ ሰራዊት ትግራይ ኮነ ናይ ግዜያዊ ምሕዳር ትግራይ ሓሳብን ውሳነን ከም ዘይኮኑ ኣነጢሮም ነይሮም እዮም ሰራዊት ትግራይ ካቢነ ግዜያዊ ምሕዳር ህዝቢ ትግራይ ውዕለ ፕሪቶሪያ ብዝሓሸ ብርኪ ብምፍጻም ኣብ ትሕቲ ዝተፈላለዩ ሓይልታት ኮይኑ ዘሳቀ ዘሎ ህዝቢ ሓራ ክወፅእ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ሕገ መንግስታዊ ግዛት ትግራይ ውሕስ ክኸውን ተሓታትነት ክረጋገጽ እምበር ንመስርሕ ሰላም ተሓሲሞም ናብ ኩናት ክንኣቱ ድሌት የብልናን ዝብል ቅዋሞም ድማ ምስምዖሙ ዝርሳዕ ኣይኮነን ተብላዕለዎት መራሕቲ ህወሓት ዝተፈጥረ ነቲ ገዛእ ውድብ ኣብ ክልተ ጉጅለታት ዝገማምዐ ፍልልይን ቁርቁስ ስልጣንን ኣብቲ ሰራዊት ከይልሕም ካብ በሰላታት ኩናት ዝሓወየት ትግራይ ናብ ሕድሕድ ጎንፂ ከይተኣቱ ስጋኣታት ተነቢሩ እኳ ዝነበረ ሕዚ ግን ቶም ስጋታት
ስጋታት ጥራሕ ኮይኖም ከተርፉ ይተርኣዩን በዝሓለፈ ዓመት ጀሚሩ ካብ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ትግራይ እቲ ብመሰረት ውዕሊ ፕሪቶርያ ዝተመስረተ ግዝያዊ ምምሕዳር ዝተውሃቦ ሓላፍነት ብግባይ ፈጸመን ብምባል ምትዕራይ ክግበረሉ ዝደኸሙ መራሕቲ ድማ ክትክኡ ከም ዝተወሰኑ ኣብ ዝተገልጸሉ እዋን ልዕሊ 10 ዝኾኑ ላዕለዎት ኣዘዝቲ ነቲ መድረኽ ረጊጾም ምውፅኦም ዝዝከር እዩ። ትውሱን ንጹሩን ተልእኮ ሒዙ ዝቆመ ግዝያዊ ምምሕዳር ተልእኮኡ ብግባይ ፈጸመ ጥራሕ ዘይኮነስ ቁልፊ ስልጣን ዝነበሮም ኣመራርሓን ኣባላቱን ካብ ተልእኮ ጻረብሓ ህዝቢ ትግራይ ንጎኒ ብምግዳፍ በኣንጻሩ ክሕደት ከም ዝፈጸመን መሳርሒ ረብሓ ሓይልታት ወጻኢ ኮይኖም ኣለዉ ብምባል ድማ ይኸሱ። ነዚ ስዒቡ ገለ ነቲ ጉባኤ ዘካየደ ጉጅለ ህወሓት ንዝደገፉ ኣዘዝ ሰራዊት ትግራይ ብምቋም ድማ ናይ ባዕሎም ዕጡቕ ሓይሊ ክመርሑ ክጅምሩ ከለዉ ገሊኦም ምስ ሓላፍነቶም ተኣጊዶም ምህላዎም እውን ዝርሳዕ ኣይኮነን። ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎመለስ ሓዝናዮም እዋናዊ ዛዕባታት ኣጀንዳታት እዚኦም ይመስሉ ነይሮም። ተመለስና ብካልኦት እዋናዊ ዛዕባታት ክንራኸብ ኢና። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ስትራራራ ይኹኑ።